زينت، تون ڀلي هاڻي گاهه ڪر، پر ٻڌ، رات ضرور اچجانء. سمجهئي نه؟ پڪ سان. هاڻي مان هلان ٿو. هي نه ته ڪو مون کي ڏسي وٺي ۽ بدنامي ٿي وڃي. ها، پر تون باغ مان درگاهه واري رستي کان نڪرجانء. منهنجي پويان نه اچجانء. ٺيڪ آهي، ٺيڪ آهي. مان هاڻي هلان ٿو. پر ها ٻڌ، اڌ مڻ جي پوري ڀري ڪري پوء ئي گهر موٽجانء. ٺيڪ آهي؟ توسان گڏ هوندي آهيان ته جيء هلڪو رهندو آهي. زندگيء جا سڀ بار وسري ويندا آهن. هئي هئي، صدقو وڃائي، سچ پڇين نه، مس مس هن دل ٺارڻ جي ڳالهه ڪئي ٿي. پر ٻڌ، رات ضرور اچجانء، متان ڳالهه وسري وڃئي، ٺيڪ آهي؟ هاڻي مان هلان ٿو. اڙي ڇورا ڳالهه ته ٻڌ، تون اسان کي ڪيترو رلائيندين؟ تو ڪٿي ڏٺو هو زينت ۽ سوڍي کي؟ اي ڪٿي ڏٺو، ڪٿي ڏٺو، ياد ڪونهي. ها ها ياد اچي ويو، ياد اچي ويو. او ڏي سامهون ڏٺو مان. اڙي ڌوڙ پئي ٿي منهن ۾، ڪڏهن چئي ٿو هت ڏٺم، ڪڏهن هت ڏٺم، ٻڌائين ڇو نٿو؟ ڳالهه ته ٻڌ ڇورا، تو هن ماڻهي جي چوڻ تي ڪو ناٽڪ ته ڪونه ڪيو آهي نه؟ خدا خدا ڪر سانوڻ، پنهنجي ڌيء جي مٿان ڪک رکڻ لاء مون تي الزام نه هڻندو ڪر. آئون ڇو گامون کي چوندس ته زينت تي تهمت هڻي ها؟ آئون ڪو چري آهيان ڇا؟ تو جيڪڏهن نه چيو اٿس ۽ گامون سچو آ، پوء ٻڌائي ڇونه ٿو ته ڪٿي ڏٺئين؟ اڙي ڇورا ياد ڪر، ياد ڪر تون به انهن کي ڪٿي ڏٺو هئي؟ گڏ ٻڌاء اسان کي. الائي. چٻڙ خان، ڇو پريشان آهين؟ هاڻي ته جدائيء جا ڏينهن وڃي ٿورا بچا اٿئي. ٻڌ، صالح سان ڪو رابطو ٿيو؟ چٻڙ، اڄ ڳالهايو هئائين ۽ چيائين ته ڪيڏي مهل به ڪوٽ تي حملو ڪنداسين. اهو ڇا ٿو چئين؟ ڀلا ٻڌ، اهو تون ان باري ۾ صالح وارن جي ڪهڙي مدد ڪندين؟ هان؟ چٻڙ، مون صالح وارن کي پهريدارن جون سڀ ڪمزوريون ٻڌائي ڇڏيون آهن ۽ ڪوٽ ۾ اندر اچڻ لاء سڀ گس مون صالح کي ٻڌائي ڇڏيا آهن. ٻيو وڌيڪ جيڪو تون حڪم ڪرين. ڏاڏا، بس رڳو دل سان دعا ڪر ته هڪ چڪر، هڪ چڪر هن خوني ڪوٽ مان آزاد ٿيان. پوء ڏسجانء ته مان هن بجار کي پوري سنڌ جا ميلا نه گهمايان ته منهنجو نالو چڀڙ ڪونهي. چڀڙ چراخ آ چراخ. چاٻوئي هڪ لالا مال خلاص. ويرن جي وستي، ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.